ماڻهو ۾ ڪيتري سهپ ۽ سگهه آهي اهو اندازو ڪيئن لڳائجي؟ ڪن ماڻهن ۾ سهپ هوندي ڪونهي ڪا، ڪن ماڻهن ۾ تمام وڏي سهپ ۽ سگهه آهي. گهوٽ گهوٽي پيو وڃن گهاٽا ڪئين، پر وٺن سالن سندا ساٽا ڪئين. الاء ڪيترا نقصان کائي ٿا وڃن. پر اسان ان سهپ ۽ ان پاور جو مثال ڌرتي کان وٺون. لطيف سائين فرمائي ٿو ته کاڻي ڌرتيء سک خاص نڪتو کاٽ. بيت پڙهي وڃو پوء ان ڪيڏو زبردست سائنٽيفڪ جيڪو آهي سو اپروچ آهي ۽ شاعر اسان جا ڪيڏا روشن خيال ۽ ڪيڏا اعليٰ دماغ جا ماڻهو. ڳالهه ماڻهو جي سهپ جي ٿئي پئي. مثال جيڪو آهي سو وڻ جو ڌرتي جو پيو ڏئي. کاڻي ڌرتيء سک خاص نڪتو کانڊ جو. کوهاڻا کوهه کڻي ماس ڪپينس مک. تاب نه آڻي تک ٿي نار آڻي نور جو. هي ڌرتي جيڪا آهي سا ان سان اسان ڪهڙو حشر ڪيو آهي ان کي اسان ڪيڏو اچي پٽيون ٿا چيريون ٿا چچريون ٿا. کوهاڻا به جڏهن کوهه کڻندا آهن پوء ڌرتي کي ڊرل ڪندا آهن ان کي. پوء پڇاڙي جو ان جي گپ جيڪا آهي اها به ڪڍندا پوء وڃي پاڻي جا نار نڪرندا. جنهن کي هيڏو پٽجي هيڏو جيڪو آهي سو ڊرل ڪجي ته اها ته ڪاوڙجڻ کپي نه پر نه اهو ان جو ڪلچر ئي ڪونهي اهو ان جو نيچر ڪونهي. ماء جو هڪڙو ڪردار ٻڌائي پيو ته ماء جيڪا آهي سو ان ۾ سهپ ڪيڏي ٿيندي آهي سگهه ڪيڏي ٿيندي آهي ان تخليق کان وٺي ٻار ٻچي کي سنڀالڻ کان وٺي پڇاڙي تائين پڇاڙي تائين ان کي جيڪو آهي سو ٻچي جي لاء رلڻو ۽ روئڻو پوي ٿو. هي سڙيل ڌرتي جيڪا آهي ان کان نٿا سکو لطيف سائين چوي ٿو هي جيڪو کاڌ جو سهپ ۽ سگهه جو جيڪو حد جيڪا آهي اها هن ڌرتي کان سکو ته ڪيئن ان سان اسان جيڪو آهي سو حشر ٿا ڪريون. کاڻي ڌرتيء سک خاص ڏٺو کاڌ جو. کوهاڻا کوهه کڻي ماس ڪپيندس مک. ڪيئن کوهاڻا جيڪو آهي سو ان کي کڻندا آهن جڏهن کوڙندا آهن جڏهن ان کي کوٽيندا آهن ان جو ماس به ڪپيندا آهن مک به ڪپيندا آهن. کوهاڻا کوهه کڻي ماس ڪپيندس مک. پوء تاب نه آڻي تک ٿي نار آڻي نور جو تاب نه آڻي تک نه ڪو ڪاوڙجي ٿي نه ڪو تکي ٿي ٿئي نه ڪو تاب ٿي آڻي تاب نه آڻي تک ٿي نار آڻي نور جو وري به نور جو نار ٿي آڻي ڏي وري به اسان کي پاڻي ڏي ٿي.